وحي كدم بي الصبح أحد أو بريئة عيدنك وحي تلاوة شرعية كقادي دونان سوق والبق اللو أركو إنو استعمالها يبع وحن أوقد ديقينا سوق إيدي واوين إعانك إني كدكتونا استعمالك بعد هدي جوجين وايان قناعسي قوضا حكت قلي دونا دبال ديق أيدو الوشيقا يرساس نول لما ريدي كرو عدي ردنا وحي قادي دون تمسولية دو وحي كرداشا. بسم الله الرحمن الرحيم وعربا بلشادة الصوماليات إنان كور قلينو وعنكو علنينا مرلوات إن أوامرتك صباح ذي وزارة ديغانك هايت إن لممنوع أي بعد سيدي الربي اللوهير قليني وعن ربنو إن أوامرك لدول ديغنو إيو ديغنين هورو أم بحيني أو دبال ديغية دا قدها مقالة دا كدا عاية إنان وح رساس اللي ريدي كرين oo fal kale ka guracan xaalay la sameeyay arimaha sarraba inaan ka hadlo koow wasaaradda deegaanka oo aan mahad celin balaaran u jeedinayna waxay soo saartay sharci mamnuuc ah in la isticmaalo isticmaalka bacyaha noocyadooda kala duwan isticmaalka bacda noocyis kala duwan waa la mamnuucay maadaama deegaanka iyo dadkaba aysan u lahayn wax faa'iido ah oo ay caafimaad darro keentay oo ay xoolihii iyo dhirtii intaba baabi'isay wasaaradda deegaanka arinka ka duuleysa waxay soo saartay shuruuc ku aadan in aan la isticmaali karin bac nooc walba ay tahay arintaas markii la soo saaray waxaa loo sheegay bulshada fursada la siiyay fursadii in laga faa'iideysto muddadaas waxay ku ekeed كود بشان إله الله عن جاني سلسين أي وعن كحن هاي إن جنا عشتها ووين سقيد ووين مجال ذا مقدشو ولي بقوة دار مرسن أي ولي كده أذيع جا أما أوامر تا وزارة دا يو تلس كعيدا كبليش سمال أي صار سعره أو أه وحياوها ديجان ك يو ضد كأم فائدة اللهين إن لما منوعي أنا الاستعمال كرين أو يكو كتاي بعده maadaama ma dadkii deegaanka ay dhibeyso ganacsatadu ku andacoonaysa ee leh waxaan bixinaynaa inta noo taala bulshada aad adigu ganacsigaagu uu ku socdo ee aad adiga macaamiishaada ee inaad cudur siisaa waa laga fiican yahay marka inta taala sidii horeba loo guba jiray maantana kuwa la soo qabqabtay wixii ka dambeeya subaxa axadda oo beri ah ciidanka waxay tallaabo sharci ka qaadi doonaan suuq walba oo lagu arko inuu isticmaalayo bac waxaan uga digaynaa suuqyada waaweyn ee caanka inay ka digtoonaadaan isticmaalka bacda hadday joojin waayaan ganacsigooda hakad geli doona awaamira la dul dhigi doona waqtigeena qaadan doonta yuuso waqti kaaga lumin ganacsigaaga lumin sida darteed u hoggaansan awaamirta ka soo baxda dowladda وأرماد ديجانك بعوة ممنوع لما يستعمالي كرو لما أنا أديك سنكرو قالت كدوانة كان تي وزارة ده أو أي سومالي ده يجنا حسيت ده بحر وقعد يكتئن كان سدان وح أنفع أقول له دتك يد ديجانك تاسو أه إن لا استعماله قال لها بعيها كرون أو نعفق أقول له بلشد لما أن جنا حسيت ده سوماليات جواب كستو أي جوكتو bacdu waxay dhibaysaa dadka iyo deegaanka waxay baabi'inaysaa dhirta waxay baabi'inaysaa dhulka sidaa darteed wasaaradda deegaanku waxay mamnuucday bacda ganacsatada Soomaaliyeed intii loo dhimri kara la wacyigeli kara waa la wacyigeli waxay hadda ka dambeeyay waxaan ka qaadi doonaa tallaabo sharci ah walaal ganacsigaaga yuusan hakad u gelin ganacsigaaga saacad yar ama 10 daqiiqo oo dukaankaaga ugu xirnaada waxaa kaa dhumi doona shilimaad sida dirtid si aanan u dhicin ganaaxna aado ka digtoona isticmaalka bacdu waa mamnuuc mana laga aqbali doono mana laga sii aqbala inaad tiraahdo inta ii taalaan waxaan ku bixinaa si aan u dhibaatay muwaadinkay ayaan ka sii gadanaa cid laga yeelayaa ma jirto bac mamnuuc waaye
وحي هذا كدم بعد الوار كان عيدا كجناحنا وكل عيا جناح سين والحرية تلاوش عن لقى قاد دونا ما ملك جول كبنادر يجودهن لا ما أمني أنا وحي واجب كوي كجود دونا نمبر لوا وعن ربا إن بلشدة الصومالية أي كدكتونا توحي كود اللولي له إلا واتنك جون لما منوعي إن لو دبل ديج رساستا أي حالي قولا قارة ودبل ديج يسوي استعمال شيء رصاص بلا أقلية بلا أقلية أوران كرنا سببتو إن رصاص اللي ريدا دادا كود يبقى توباي سيدا درتيت دادنا والله سوق قبقبتي عيد والبا كسوغان مغالا دا مقدشو يقودان دالكب دبل ديج أيضا لو شيء رصاص نول لما ريدي كرو عيد ريدنا وحي قادة دون تمسولية دا وحي كرداشا سيدا حد كو حرم باي او قادة دونان وحي مسؤولية حالي كرداشاي وحي اي سميين نبادو وحي قف والبا او تاهي فرو نولوشان وحي او ناكسن تاهي ان نباد لغو نولادو وحي دبال ديكرا عيد والبا نوعي ربتي او دبال ديكرتا لكن وحا ديريا او ان وحا ان لأقبل كرين اه رساس نول ان لردو ايدو لغو شيغا ان لدبال ديكاي قف كستا اي رساس نول ردا اسو كشيغا ان لدبال ديكاي هدي عرف كعرف وح كدعا أما الروح موادن سومال وح كون نقضو مسؤولية دي ساسقا قاداي أساقا نقول حساب تمينا كو حيران عن حالي قباني إيا كو هدى عن كورو هاد جوغنين وحي قادة دونا موحي مسؤولية دا حالي كدع شي حباد أما داوة أما دي مشروع مقالة دا مقدشو كدعا وحان اقود ديگين بلشادة سوماليات رساس نول دبال ديگ من نقض رساس تن نول قفا كل مناي وحن ربنا إن بوسينا لفهنتو أي أغلاتو إن رساس نول ديبكي دي واسو عرقناي وانكو سو جيرني مدو هادا إن لغوانتو وان الاستعمالي كرن رساس نول سي لوغو دبال ديك دبال ديك وعول با كوفران إن الدماشادو إن الهيستو إن الديشا كوفران لكن إن رساس نول كورو ردو وكو دبال ديك لادو ماشا ديك اكي دبال ديك يسين قف كلا سوماليات وعول با إركا لو تورا وأكتين جرافيك يكو سو لابانيسا qof walba Soomaaliyeed adoo dabaldeg mid kale ina dhaawacda wax macquul ama wax laga aqbalayna ma sida dirteed muwaadin kasta waxaan ku wargelinayna dabaldeg laakiin rasaas nool waa mamnuuc kooda luuliya waa la hirgeliyay cid walba dabaldegaysan waxa uga digeyna inaan lagu marsiyood karin inay waxaan u dabaldegay calan sida rasaas u riday cid lagu arkana mas'uuliyadda qaadan doonto